Hello everyone, this is Yasmin Yahya. Today we are going to have a revision on the marketing strategy subject. Starting with chapter 1, market-led strategic management. The chapter starts with the concept of brand company marketing, that is a practice of designing customer preference into every business process, not just the marketing department. And we have the example of British Airways, which transformed into a totally customer-focused organization, meaning that only the customers and their needs were used as a basis for redesigning the company operations. The results of British Airways when they adopted the concept of brand company marketing were an increase in productivity, an increase in market share, and improved profits. British Airways also set up a marketplace performance department and used mystery flyers. And mystery flyers are researchers who are hired by organizations to pretend to be customers and secretly evaluate the quality of the customer service. يعني بيجيبوا ناس شغلانتهم ان هم researchers بيعملوا اكنهم ناس مثلا هتسافر بالنسبة لبريتش ايرويز, ناس مسافرة على طيارة وبتبتدي ان هي تيفاليويت الكواليتي بتاع السيرفيس اللي بتتقدم والكاستمر سيرفيس. Now, what is a strategy? Strategy is the matching of the activities of an organization to the environment in which it operates and to its own resource capabilities. طيب, الاستراتيجي دي بتعمل ايه بالظبط للكمباني؟ Guides the organization in its relationship with its environment. It affects the internal structure and processes of the organization, and it centrally affects the organization's performance. Turning to the marketing concept and market orientation, هنا بيتكلم ان الماركتينج migrated from being functional discipline to how business should be run. Meaning الماركتينج ما بقاش بيتشاف ان هو بس certain activities او functions بنقوم بيها, لا ده بقى concept اكبر واشمل وحاجة كل الorganization is adopting متبنياها وحطها في دماغها وماشية بيها. بيتكلم على حاجة اسمها model of mutually beneficial exchanges. يعني ايه؟ يعني مصالح متبادلة بين مين ومين؟ بين الorganizations او الservice او product provider والcustomers. البروفايدر اللي هو seeking survival ومثلا financial gains, والكاستمرز اللي هم seeking solutions to certain problems that they are facing او بيدوروا على benefits معينة. طيب الماركتينج concept بنتكلم فيه على ايه؟ بنتكلم فيه على organizational culture, which is set of values and beliefs for the organization to serve customers needs. بنتكلم فيه على strategy اللي هي develop we need to develop effective responses to changing market environments by defining market segments and developing and positioning product offerings for targets. يعني ان احنا بنبتدي نشوف ايه ال best responses لل environment اللي احنا شغالين فيها, وده بيحصل ازاي؟ ان احنا لازم نبقى عاملين defining لل market segments مين الناس اللي احنا we are serving او احنا we are targeting, والناس اللي احنا بنعمل positioning للproducts وservices بتاعتنا ليهم. كمان بنتكلم على التاكتكس اللي هي concerned activities of product management, pricing, distribution and communications such as advertising, personal selling, publicity and sales promotion. الحاجات اللي هتساعدنا علشان التاكتكس دي, الحاجات اللي هتساعدنا عشان ان ايه نفولفل الاستراتيجي بتاعتنا او نأبلاي الاستراتيجي بتاعتنا. طيب ايه هي الماركت اورينتيشن؟ ماركت اورينتيشن are activities toward developing an understanding of customers current and future needs. يعني ايه؟ يعني الorganization هتبقى ماركت اورينتد, حاطه عينيها دايما على الماركت, بتحاول تفهم الكاستمرز ايه النيدز بتاعتهم, ايه الحاجات اللي هم محتاجينها دلوقتي وايه الحاجات اللي هيحتاجوها قدام. طيب هنا في كذا كونسبت هنتكلم عليهم.
اول حاجه customer orientation meaning what meaning understanding customers well enough continuously to create superior value for them. يعني ايه؟ يعني انا مش بفهم الكاستمرز بتوعي او بشوف الكاستمرز بتوعي النيدز بتاعتهم ايه مره واحده بس وببتدي اسيرف ذم، لا انا لازم افضل دايما عيني على الكاستمرز وعيني على الماركت وبشوف ايه النيدز والوونتس بتاعتهم لان هي بتتغير مع الوقت. ليه بعمل كده؟ علشان اكريت دايما فاليو اعلى من اللي الكومبيتيتورز بيقدموها ليهم. تاني حاجه competitor orientation awareness of the short and long term capabilities of competitors. نفس الكلام، محتاج ان انا الكومبيتيتورز بتوعي مش اول ما ببتدي شغل بس شايف الكومبيتيتورز بيعملوا ايه او كذا، لا انا طول الوقت بشوف الكومبيتيتورز بيقدموا ايه للكاستمرز، بيعملوا ايه احسن مني دلوقتي وقدام، لازم افضل up to date مع الحاجات اللي هم بيعملوها. في الانتر فانكشنال كوردينيشن، ده يعني ايه؟ using all company resources to create value for target customers. علشان اقدر اقدم superior value للكاستمرز او service او كده، محتاج ان انا استخدم كل ال resources اللي عندي، ومحتاج ان كل departments والfunctions اللي عندي تكون interrelated وتكون connected مع بعضها. ده معناه interfunctional coordination، لازم كل الdepartments والfunctions تكون عاملة coordination مع بعضها، كل الناس شغالة في نفس الdirection. طيب الcompany هتعمل ايه كمان عشان يبقى اسمها market oriented؟ لازم الorganizational culture تكون كلها بتقول ان يا جماعة احنا كلنا شغالين علشان الكاستمر ساتسفاكشن، فانا بلينك الامبلوي اند مانجيريال بيهيفير للكاستمر ساتسفاكشن، بخلي في ثقافة في الاورجانيزيشن ان احنا يا جماعة كلنا وي ار تراينج تو سيرف الكاستمرز بتوعنا يعني باحسن حاجة علشان نوصل للكاستمر ساتسفاكشن. كمان لونج تيرم كرييشن اوف شير هولدر فاليو، this is the overriding business objective. يعني بحط للناس target او objective كده قدامهم ان احنا المهم بالنسبة لنا او target بتاعنا ان احنا يبقى فيه long term creation of value للايه للshareholders والcustomers بتوع الorganization. طيب في حاجة اسمها resource based view of marketing which is focusing on core competences. الorganization بتبتدي تركز على ايه نقط القوة اللي عندنا، ايه اكتر حاجات احنا شطار فيها علشان تستخدمها في serving الكاستمرز بتوعها. هنا البرفورمانس بتاع الorganization is driven by the resource profile of the organization. يعني انا اشوف ايه الresources اللي عندي وايه الحاجات اللي انا superior فيها عن الcompetitors بتوعي، وببتدي استخدم الحاجات دي عشان a better serve الكاستمرز بتوع الorganization. هنا البرفورمانس زي ما احنا بنقول driven by ايه الحاجات الديستينكتيف اللي عندنا، احنا عندنا ايه مش عند الكومبيتيتورز، وايه اللي عندنا هما ما يقدروش يقلدوه وما يقدروش ان هما hard to imitate او protected resources، resources ما حدش تاني مثلا عنده access ليها، او حاجة technology او حاجة عندنا احنا بس ما حدش تاني بيقدر ان هو يقلدها. وزي ما احنا شايفين في الفيجر هنلاقي ان في 3 alternatives، يا اما product push marketing او customer led marketing او resource based marketing. طيب ال product push marketing، هنا ال organization هتفوكس their activities on their existing products and services and look for ways to encourage or even persuade customers to buy. يعني هنا الكمباني هتعمل ايه؟ هي عندها بتعمل products او services معينة وهتركز عليها وهتبتدي ان هي تشجع الكاستمرز او تقنعهم حتى، او يعني من هنا جاية كلمة push ان هي عندها حاجة والorganization is pushing it to the customers. عندي product انا عامله او service انا عاملها وبحاول ان انا ابيعها للكاستمر باي طريقة.
طب ايه الدروباكس او ايه الديسادفانتجز بتاع الطريقه دي في الماركتنج؟ كاستمرز ار نوت بارت اوف ذا اورجانيزيشنال استراتيجي. ليه؟ لان انا اوريدي عندي البرودكت او سيرفيس، انا ما خدتش راي الكاستمرز فيها، ما سالتهمش هو ايه النيدز بتاعتهم، لا انا حاجه انا عملتها وبحاول ان انا ابيعها باي شكل للكاستمرز. ففي الحاله دي ده ديسادفانتج ان انا ما اخدتش راي الكاستمرز اصلا، هما الحاجه دي عجباهم مش عجباهم، عايزينها مش عايزينها، طب عايزينها بالشكل اللي انا عاملها بيه ولا محتاجينها بشكل تاني. الالترناتيف التاني كاستمر ليد ماركتنج، ومن اسمها كده معناها ايه؟ ان الاورجانيزيشنز تشيس ذير كاستمرز ات اول كوستس. هنا الجول is to find what customers want and whatever it is give it to them. يعني هنا عكس الأولانية، عكس البوش، لا هنا أنا هبتدي أشوف الكاستمرز بتوعي هم عايزين إيه، الـ wants and needs بتاعتهم وهديها لهم. Giving customers more choice, heavy promotions and deals to stimulate purchases. هنا بديهم customer يعني choices كتير، بعمل لهم promotion، بديهم deals علشان أشجعهم إن هم يشتروا. وفي drawback للطريقة دي إن customers get confused because of the over complex promotions، علشان أنا ببتدي أديلهم إيه offers وسيل و وdiscounts وحاجات، فده بيبقى إيه overwhelmed، الcustomer بيبقى overwhelmed، فدي ممكن تكون حاجة بتconfuseهم يعني. تالت حاجة resource-based marketing. هنا الـ companies base their marketing strategies on equal consideration of the requirements of the market and their abilities to serve it. يبقى هنا دي حاجة in between الـ push marketing والـ customer led. هنا بيحاول يعمل balance between إن أنا الـ customer ده حد مهم جدا ولازم أبقى عارف إيه الـ wants and needs بتاعته، وفي نفس الوقت I need to select the market اللي أنا هقدر أي best serve، يعني اللي أنا الكابابيليتيز بتاعتي والresources بتاعتي تقدر إن هي to serve him in the best way. فيبقى هنا centrality of the customer، الكاستمر هو اللي في السنتر، هو ده المين focus يعني، plus the need to be selective in which markets to serve. أنا أشوف أنهي market اللي resources بتاعتي تقدر تديني فيه leadership، تقدر تديني فيه بوش، اقدر ان انا اكمبيت فيه بشكل كويس، مش اي ماركت وخلاص، لا لازم اختار ماركت اكون انا الريسورسز بتاعتي اقدر ان انا اشتغل فيه بشكل احسن من الكومبيتيتورز بتوعي. بعد كده بيتكلم على الاورجانيزيشنال ستيك هولدرز، واحنا عارفين الستيك هولدرز دول اي حد ليه انترست في الاورجانيزيشن او بيجيت افكتد باي اتس ديسيجنز او براكتسز يعني. فالستيك هولدرز دول مين؟ كاستمرز، ديستريبيوترز، سبلايرز، امبلويز، مانجرز او شير هولدرز. بيتكلم بعد كده على حاجه اسمها الماركتنج فاندامنتلز، او اللي هي سيت اوف بيزك ماركتنج برينسيبلز ذات جايد ماركتنج ثوت اند اكشن. حاجات معينه بنحطها قدام عينينا كده، ودي بتكون يعني الجايدنج بوينتس لينا يعني. Principle 1 focus on the customer's wants and needs، زي ما بنتكلم من اول الشابتر على ان لازم اهم حاجة او centrality of customers، الكاستمر هو اللي في السنتر، هو الحاجة اللي لازم نبدأ منها. Principle 2 only compete in markets where you can establish a competitive advantage، ما نروحش زي ما قلنا في اي ماركت وابتدي ان انا اشتغل، لا we need to focus على markets that we يعني we can be leaders that our resources and capabilities بتدينا فيها يعني competitive advantage عن الكاستمر عن الكومبيتيتورز بتوعنا. Principle 3 customers do not buy products، مش بيشتري الكاستمر مش بيشتري product يعني حاجة physical، لا هو he is looking for a solution زي ما قلنا for a certain problem he is facing أو benefit معينة ياخدها من الphysical product ده. Principle 4 marketing is too important to leave to the marketing department even if there is still one. Meaning what? Meaning زي ما قلنا ان لازم الorganization كلها يكون الـ mindset بتاعتها market oriented، يكون الماركتنج concepts كلها adopted by the whole
organization، ما اقولش ان الماركتنج ده لا ده بتاع الماركتنج ديبارتمنت وبس، يبقى ايه يعني فوكسنج على مثلا بروموشنال اكتيفيتيز او حاجات يعني كلها ادفيرتايزنج كلام من ده. لا زي ما احنا بنتكلم ان اصلا الماركت اورينتيشن او الماركتنج اورينتيشن ان انا لازم اكون فاهم الكاستمرز كويس، هسيرف ذم ازاي، لازم يبقى في كاستمر سيرفيس مثلا بعد ما ببيع له البرودكت او السيرفيس. فهي مش بس ان انا ببيع، يعني مش هي دي بس البوينت، مش دي الان بوينت ان انا ابيع للكاستمر، لا الماركت اورينتيشن او الماركتنج اورينتيشن لا دي حاجه اكبر بكتير من بس الماركتنج اكتيفيتيز. برينسيبل 5 markets are heterogeneous. heterogeneous يعني الماركتس مش زي بعضها، they are different، customers are different، market segments are different. فthe company needs to understand that the markets are not homogeneous. they are not homogeneous، مش زي بعضهم. they are not similar، different customers with different needs. so the organization محتاجة تشوف which markets they can best serve. فاختار الماركت اللي انا زي ما قلنا ال capabilities و resources بتاعتي تقدر to serve them in the best way و in يعني a way where we can compete better than our competitors. Principle 6, markets and customers are constantly changing. يعني ان ال customers دايما ال needs بتاعتهم they are changing. مفيش يعني ما فيش كاستمر دايما النيد بتاعتهم خلاص احنا عملنا له برودكت او سيرفيس اللي they fulfilled his need at a certain time، ممكن بعد فتره لا هو محتاج حاجات جديده، نفس البرودكت بس محتاج فيه يبقى فيه نيو بقى فيتشرز او نيو اوبشنز، وبالتالي لازم الاورجانيزيشن تكون دايما اب تو ديت مع الكاستمرز واللي بيحصل في الماركت. طيب دور الماركتنج ايه in leading strategic management؟ role of marketing in leading strategic management. اول حاجة identify and communicate customer wants and needs throughout the organization. بتبتدي ان هي تcommunicate، بتشوف ايه الcustomer needs وبتبتدي ان هي تcommunicate الكلام ده مع كل functions with departments of the organization. determine the competitive positioning to match the needs of the customers with company capabilities. زي ما قلنا انا شفت ال customers محتاجين ايه او ايه هي ال needs بتاعتهم، محتاجة اشوف انا بقى ك organization ايه ال capabilities بتاعتي او ايه الحاجات اللي انا superior فيها او انا شاطر قوي فيها واقدر بيها ان انا serve ال customers او ان انا fulfill ال needs بتاعتهم. marshal all relevant organizational resources to deliver customer satisfaction. بيبتدي ان انا استخدم كل organizational resources وأوجهها في الدايركشن بتاع ان احنا عايزين نعمل customer satisfaction. كده نبقى خلصنا شابتر 1 ريفيو سريع، ودلوقتي هنتكلم على شابتر 2. شابتر 2 بيتكلم على ال strategic marketing planning. زي ما قلنا قبل كده ال strategy is concerned primarily with effectiveness rather than efficiency. يعني ايه؟ يعني الاستراتيجي بتهتم ب doing the right things. انا ايه الحاجات اللي الكومباني المفروض تكون بتعملها، ايه الستبس المفروض نكون ماشيين عليها، ايه الدايركشن المفروض نكون ماشيين فيه rather than efficiency doing things right. يعني هي مش بتهتم بان احنا بنعمل الحاجة اللي بنعملها دي efficiently ولا لا، صح قوي ولا لا، لا هي بتهتم ب بنعمل الصح ولا مش بنعمله. تمام؟ يبقى الاستراتيجي او الافكتيفنس اللي الاستراتيجي بتهتم بيها ان احنا doing the right things، بعمل الحاجات الصح، بنعمل الاكتيفيتيز الصح، ما بنعملش حاجه المفروض ما نكونش بنعملها rather than efficiency. الافكتيفنس بقى الحاجات اللي احنا بنعملها دي نكون بنعملها صح. تمام؟ يبقى الاستراتيجي بتفوكس على الافكتيفنس، نكون بنعمل 1 2 3 4 دول الستبس دي كلها صح. تمام؟ ما مش بتفوكس قوي بقى طب انا بعمل 1 دي صح قوي ولا نص نص. تمام كده؟ بيتكلم بعد كده على حاجه اسمها الاستراتيجيك فيت.
وبيقول لنا ان for any strategy to be effective it needs to be well tuned both to the needs of customers اللي هو market conditions in which it is implemented and to the resources and capabilities of the organization seeking to implement it. زي ما قلنا ان انا بعمل matching between the needs بتاعت ال customers اللي انا عايز اعمل لهم serving و between ال capabilities اللي عندي في ال organization. اشوف ايه الحاجات اللي انا بعرف اعملها حلوة قوي اللي هي هتساعدني في ان انا ايه فولفيل النيدز بتاعه الكاستمرز. ده اسمه استراتيجيك فيت. هنتكلم بعد كده على الماركتنج استراتيجي بروسس, وبنقول ان هي ليها 3 مين ليفلز. اول حاجه استابليشمنت اوف ا كور استراتيجي, تاني حاجه كرييشن اوف ذا كومبانيز كومبيتيتيف بوزيشننج, وتالت حاجه امبلمنتيشن اوف ذا استراتيجي. وزي ما احنا شايفين في الفيجر كل حاجة فيهم أو كل level فيهم في certain activities أو حاجات الكمباني المفروض تكون بتعملها علشان تقدر مثلا to formulate the strategy أو تعمل the competitive positioning أو to implement the strategy دي في real life. طيب أول حاجة هنبدأ بإستابلشنج the core strategy. To establish the core strategy, the organization needs to start by analyzing the organizational resources, creating a long list of resources, competences, competences اللي عندها, and many weaknesses that they have. For example, a competency or a resource might stem from the skills of the workforce in assembling products, the skills of management in planning, in the organization يكون عندها R&D department قوية مثلا, working on new ideas. دي كلها resources أو competences ممكن تكون عند the organization. وطبعا برضو بنعمل list of the weaknesses that we might have. طيب أول حاجة بنعمل product portfolio analysis, وطبعا محتاجين نعرف إن ال portfolio analysis is a foundation for making important choices for investment and for strategic direction. يعني ال organization لازم تعمل ال portfolio analysis ده علشان على أساسه بتاخد decisions في إن إحنا invest في certain direction, في certain product, في certain مثلا resource أو technology هتساعدنا في إن إحنا نعمل أو نprovide a certain product أو service. طيب بيقولنا إن في 7 types of businesses. إيه هما؟ أول حاجة today's bread winners, ومن اسمه كده هو ده معناه إيه؟ the products and services that are earning healthy profits and contributing positively to both cash flow and profits. يعني ال products أو services اللي ال organization بتعملها و في الفترة الحالية بي contribute بشكل كويس positively لل cash flow, الفلوس اللي داخلة لل organization وال profits بتاعتها. يعني جزء كبير من ال profits اللي بتيجي لل organization بتيجي من ال products وال services دي, يبقى اسمها today's bread winners. تاني حاجة tomorrow's bread winners, the investments in the company's future products and services that may not yet be making a strong financial contribution to the company but are expected to take over the bread winning role in future when today's breadwinners eventually fade. يعني الحاجات اللي بنعمل فيها investment, يعني products و services بنعمل فيها investments دلوقتي في الوقت الحالي, لكن هي لسه مش بتعمل لنا strong profits أو بتجيب strong cash flow للorganization في الوقت الحالي, لكن الorganization is expecting إن الحاجات دي في الfuture هي اللي هتبقى بتجيب cash flow وبتجيب profit اللي هي هتتيك اوفر today's breadwinners بس في الفيوتشر. تالت حاجة yesterday's breadwinners, the products and services that have supported the company in the past but are not now contributing significantly to cash flow or to profits. ده يعني ايه؟ يعني اللي هي products أو services كنا
بنعملها وكانت بتكونتريبيوت بوزيتيفلي للكاش فلو والبروفيتس، لكن ما بقتش بتعمل الكلام ده في الوقت الحالي. رابع حاجة developments، ودي products and services recently developed that may have future but where greater investment is needed to achieve that future. يعني دي حاجات developments the organization is working on، وبالتالي احنا we recently developed them، فاحنا محتاجين ان احنا invest more فيهم. ليه؟ علشان يبقى لهم future، علشان في الفيوتشر يبدأوا ان هما يكونتريبيوت بشكل كويس للكاش فلو وللبروفيتس بتاعت الاورجانيزيشن. خامس حاجة السليبرز. سليبرز دول products and services that have been around for some time but have so far failed to establish themselves in their markets. يعني products احنا عملنا لهم development، products او services عملنا لهم development، بس هما لسه مش عارفين يثبتوا نفسهم في الماركت اللي نزلوا فيه، وبالتالي الاورجانيزيشن بتخليهم موجودين على امل ان هم في يوم من الايام يبداوا يثبتوا نفسهم ويبداوا يكونتريبيوت للكاش فلو وللبروفيتس بتاعه الاورجانيزيشن. سادس حاجه investments in managerial ego، دي products and services that have strong product champions among influential managers but for which there is little proven demand in the marketplace. يعني دي products او services الorganization بتعملها وهم موجودين في البورتفوليو بتاع الorganization، بس علشان في managers او influential managers، ناس في الorganization ليها رأيها يعني مؤثر، هما اللي عاملين لها سبورت، هما اللي بيقولوا لا يا جماعة دي products و services احنا عايزينها تكون موجودة في البورتفوليو بتاع الorganization، مع ان ممكن تكون products و services دي not performing well في الماركت. هما بس عشان كده اسمها investments in managerial ego، ان احنا اكننا بنعمل الinvestment في الايجو بتاع المانجرز دول، الانفلوينشال مانجرز اللي عاملين سبورت للبرودكت، مش بنسبورت البرودكت علشان هو كويس او هو performing well في الماركت. اخر حاجة failures، دي products and services that have failed to play a significant role in the company's portfolio and have no realistic chance of doing so. يبقى دي البرودكتس ما قدرتش ان هي تكونتريبيوت بوزيتيفلي في الكاش فلو والبروفيتس بتاعت الاورجانيزيشن، وما عندهمش تشانس اصلا حتى في الفيوتشر ان هم يدوسوا. فخلاص يعني دي بتبقى برودكتس وسيرفيسز المفروض الاورجانيزيشن تديسايد ان احنا خلاص الحاجات دي احنا مش عايزينها تبقى في البورتفوليو بتاعنا. طيب انا دلوقتي عملت برودكت بورتفوليو اناليسس، بعد كده هعمل portfolio planning. طب البورتفوليو بلاننج ده بنعمله ليه؟ علشان اي organization بتبقى providing different products و different services، وبالتالي احنا محتاجين نلاقي طريقة بان احنا نبالانس between البورتفوليو بتاع الorganization. محتاجين ان نحط guides في ان احنا الresources بتاعتنا ازاي نعملها allocation between the different products و services اللي احنا we are providing. طيب ال two main objectives بتاع portfolio planning هما development of business strategies and allocation of resources، زي ما احنا بنتكلم كده ان انا عندي different products او different services وعندي resources بتاعت الorganization، فانا محتاج اعمل allocation اشوف انهي resources هتروح لانهي product او انهي service. وتاني حاجة analyzing portfolio balance، ان انا اشوف هل اللي احنا البورتفوليو بتاعنا balanced، هل ال investments اللي بنعملها في البرودكتس that are generating cash now و profits now balanced مع ال cash flow اللي بنستخدمه علشان ن develop future مثلا products او services، ولا في unbalanced يعني ايه portfolio للorganization، ان مثلا في organizations ممكن تكون بتinvest في ال products اللي are generating cash flow now وعمل بتعمل profits دلوقتي، ومش بتعمل enough investment في ال technologies مثلا اللي احنا محتاجينها علشان develop certain products or services في ال future. فبالتالي دي بيبقى عندها unbalanced
بزنس بورتفوليو بيبقى عندها بريزنت فوكس، بتبقى فوكست على ان انا مهتم بالبرودكتس والسيرفيسز اللي انا بقدمها nowadays، ومش مدي اهميه للبرودكتس والسيرفيسز اللي انا المفروض بعملها ديفلوبمنت عشان في الفيوتشر هي اللي هتكون بتجيب لي كاش فلو وبروفيتس. برضو ممكن تكون الاورجانيزيشن فيوتشر فوكست، عندها فيوتشر فوكست بزنس بورتفوليو. يعني ايه؟ يعني كل مثلا الريسورسز بتاعتها او الانفستمنتس بتاعتها رايحه للديفلوبمنتس، الحاجات البرودكتس والسيرفيسز اللي لسه في الديفلوبمنت، اللي هي لسه في الفيوتشر هتعمل لي كاش فلو وبروفيتس، ومش مديه اهميه للبرودكتس اللي ناو جينيريتنج كاش فلو. طبعا الانبالانسد بزنس بورتفوليو دي حاجه unhealthy، يعني مش حاجة صح ان الorganization تكون بتعملها. لازم يكون عندنا balanced business portfolio علشان هو ده ال required for a long run corporate health للorganization. طيب الorganization محتاجة تعمل analysis of the markets served، يعني هشوف ايه الماركتس اللي احنا بنقدم لها products وservices وعمل لها analysis. ده هيطلع لي ايه؟ هيطلع لي opportunities and threats. هشوف الماركت اللي انا باوبريت فيه دوت ايه الوضع عامل ازاي، وبالتالي هعرف ايه opportunities بتاعتي، ايه الحاجات الارياز اللي فيها فرصة ان احنا مثلا introduce new product introduce new service، وايه الthreats اللي بتواجه الorganization when serving الماركت ده. هو بيقول لنا ان الـ opportunities والـ threats بتستم from two main areas، بتطلع من two main areas لما نعمل analysis، من الـ customers اللي هم current و potential customers، الـ customers بتوعنا اللي دلوقتي احنا we are serving، او potential customers الناس اللي ممكن يشتروا الـ products و services بتاعتنا. وممكن الـ opportunities والـ threats دي تيجي من الـ competitors اللي هم برضو الـ current او الـ potential competitors. وبيقول لنا ان most markets consist of heterogeneous customers. ايه ال heterogeneous customers؟ قلنا قبل كده ان الناس that have different needs and demands، ال customers بتوع ال organization مش similar، تمام؟ علشان كده ال organization بتبتدي تعمل حاجة اسمها ال market segmentation، علشان تقدر تشوف كل segment من ال market اللي هم شبه بعض شوية دول هنعملهم serving ازاي، او ايه ال products و services اللي هم بيحتاجوه. طيب الorganization بتبدأ تعمل حاجة اسمها SWOT analysis، أو strengths weaknesses opportunities and threats analysis، علشان تعرف ايه الـ الحاجات النقط القوية اللي عندنا internally في الorganization. مثلا دي بنعتبرها strengths، دي حاجة احنا we are good at doing compared to our competitors، يبقى دي حاجة انا محتاج maximize on، محتاج ان انا أفوكس عليها، ان انا استغلها في ان انا مثلا provide better products and services. طيب لو جيت اعمل analysis ده واكتشفنا ان في new opportunity في الماركت، new مثلا demand for a certain product or certain service، يبقى احنا محتاجين في الorganization ايه to يعني ان احنا نستغل الopportunity دي عشان اقدر ان انا ابروفايد السيرفيس او البرودكت اللي الناس محتاجينه دوت. ايه الحاجات اللي انا محتاج اعملها في الاورجانيزيشن علشان اقدر استغل الاوبورتونيتي دي قبل ما الكومبيتيتورز يستغلوها؟ طيب لو انا بعمل الاناليسز ولقيت في ويكنسز سيرتن بوينتس احنا وي ار ويك ات، حاجات معينه جوه الاورجانيزيشن أو حاجات related للorganization بتاعتنا compared للcompetitor تعتبر weakness، يعني حاجة إحنا بنعملها أوحش من الcompetitors مثلا، دي بنعتبرها as a weakness ومحتاجين إن إحنا نشوف إزاي هن avoid حاجة زي كده. طيب بعمل analysis ولقيت فيه في الماركت threats، إيه هي ال emerging dangers اللي must يعني we avoid أو counter، إيه الحاجات اللي موجودة في الماركت بتشكل خطر على البيزنس بتاعنا او على البرودكتس والسيرفيسز اللي احنا وي ار بروفايدنج. يبقى السوات اناليسز سترينثز ويكنسز اوبورتونيتيز اند ثريتس، اول اتنين السترينثز والويكنسز دول ريليتد ل دول حاجات انترنال، دول حاجات ريليتد تو اور اون اورجانيزيشن، السترينثز والويكنسز بتاعتنا احنا. الاوبورتونيتيز اند ثريتس دي حاجات ريليتد للماركت، حاجات اكسترنال
opportunity موجودة في الماركت, new demand, new مثلا need للcustomers, دي بتشكل opportunity, في فرصة في الماركت ان احنا نexpand, في opportunity ان احنا نروح ماركت جديد, نexpand geographically مثلا, بس بنoperate في Egypt هنoperate في Middle East. threats حاجة related للماركت, حاجة برضو external, بس بدأت ان هي بتشكل خطر على البزنس بتاعنا, مثلا new economic difficulties, مثلا ال community is facing او ال country is facing, حاجات related لل environment اللي احنا بن operate فيها. طب انا دلوقتي عملت SWOT analysis, محتاج اعمل ايه؟ هل خلاص عملنا list of SWOT analysis كده وكتبنا ايه strengths, weaknesses, opportunities and threats وخلاص؟ لا, محتاج اشوف ازاي اماتش between الحاجات دي, ازاي اماتش بين مثلا we have a certain strength وعندنا certain opportunity في الماركت. طب ازاي ان انا exploit the existing strengths in areas of opportunity, ازاي استخدم ال strengths اللي عندنا internally دي في ان انا fulfill the opportunity, ان انا استغل ال opportunities دي, او ان انا يعني act upon ال opportunity اللي موجودة في الماركت ديت, وابتدي اقدم مثلا product و service اسرع لل customers بتوعي. ازاي ال strengths اللي عندنا دي هستخدمها في ان انا احاول overcome ال threats بتاعت الموجودة دلوقتي في الانفايرمنت او موجودة حوالين الorganization وهي بتoperate دلوقتي. لو احنا في opportunity في الماركت بس احنا we have weaknesses, certain weaknesses, لا, يبقى انا كده محتاج افوكس على building new strengths, محتاج اقوي نقط الضعف اللي عندنا ديت, او افوكس على نقط القوة اللي موجودة في الorganization عشان اقدر ان انا استغل الـ opportunities الموجودة واقدر act upon الـ opportunities دي واستغلها قبل ما الـ competitors هم اللي يروحوا لها. طيب الـ organization دلوقتي هتبتدي تشوف ايه الـ strategic focus بتاعها. اي organization needs to improve performance. طيب increasing performance ده can be done by increasing sales and improving profitability. طيب increasing sales ازاي؟ ان انا expand the market اللي انا I'm operating in, او to increase my market share. Improving profitability by increasing the margins, margin of profit for example, او by reducing costs, ان انا produce a certain product او provide certain service وعلشان اعمل كده ده لي cost معين, فانا to improve my profitability I can reduce my costs. طيب if I decided to يعني expand the market, ده معناه ايه؟ ان انا I need to attract new users to the products or services that we are providing, maybe by a geographical expansion, زي ما كنا بنقول ان احنا نبتدي expand في new markets. I'm operating in Cairo, I'm going to operate كمان في Alexandria for example. I'm operating in Egypt, I'm going to expand into the Middle East. The expanding the market, I can also increase my market share. طيب ها increase the market share بتاعتي ازاي؟ by winning competitors customers. هبتدي ان انا approach the customers بتوع the competitors. مثلا انا فودافون, بلاقي حد من اورنج بيكلمني بيقول لي حضرتك احنا we are providing the service الفلانية, حضرتك تحب تحول من فودافون لأورنج for example, ده كده winning competitors customers. ممكن ده يحصل ازاي برضو؟ بان انا introduce certain product or service my competitors are not providing, فبالتالي هيحصل shift الـ customers بتوع الـ competitors هيبتدوا ان هم يميجريت للـ company بتاعتي. ممكن كمان increase my market share by merging أو acquiring competitors. Company operating في certain industry أو certain market بتبتدي إن هي تشتري الcompetitor بتاعها, تعمل merging أو to acquire, إن إحنا ندخل الشركتين في بعض, أو إن إحنا acquire الcompetitor ده أو الorganization دي وخلاص تخش تحت الorganization بتاعت. كمان ممكن نعمل حاجة اسمها strategic alliances مع الcompetitors أو مع السبلايرز أو الdistributors, إن إحنا هنشتغل مع بعض على certain يعني
برودكت على certain service strategic alliance، ان شركتين بيتحدوا مع بعض عشان يبروفايد certain product او service. طيب لو انا قررت ان عايزة improve profitability بتاعتي، ده ممكن يحصل ازاي؟ by improving margins، ان انا مثلا increase ال price بتاع البرودكت او السيرفيس اللي انا providing، ان انا reduce زي ما قلنا ال cost بتاعتي، ان انا remove the poorly performing products and concentrating on more financially viable ones. ان احنا مثلا عملنا analysis وعرفنا ان في certain products او services دي احنا بنصرف عليها فلوس كتير قوي او cost بتاعها عالي قوي عشان نصنعها، فانا هبتدي ان انا اشيل البرودكتس دي، هاليمينيت البرودكتس او السيرفيسز ديت علشان امبروف ماي بروفيتابيلتي. طيب احنا دلوقتي بنتكلم في الماركتنج استراتيجي بروسيس، واول حاجه بدانا بيها ان احنا كرييتنج او استابليشينج ذا كور استراتيجي اوف ذا اورجانيزيشن. بعد كده قلنا تاني حاجه محتاجين نعملها ان احنا نكرييت ذا كومبيتيتيف بوزيشنينج اوف اور اورجانيزيشن. والcompetitive positioning ده اللي هو statement of market targets determining where the company will compete and differential advantage or how the company will compete. يبقى الcompetitive positioning ده هيعرفنا احنا يعني هنcompete في which markets، وايه الadvantages اللي عندنا او ايه الحاجات اللي احنا عندنا دي strengths، و هنقدر ان احنا نستغلها في ان احنا نسيرف الماركتس احسن من الكومبيتيتورز. طيب لو بصينا على الفيجر ده بيتكلم على الديفرنشيشن كوست ليدرشيب. الديفرنشيشن زي ما احنا قلنا او الديفرنشال ادفانتج، ايه هي الحاجه اليونيك اللي عندنا في الاورجانيزيشن، ايه الحاجه اللي يعني كان بي كرييتد من ال strengths أو distinctive competencies that we have in our organization، الحاجة اللي عندنا مختلفة عن ال competitors اللي تخلينا نserve ال customers in a better way، أو إن إحنا نprovide a unique product أو service. ال cost leadership، إن إحنا إزاي نقدر يعني ندecrease ال costs بتاعتنا by مثلا إن إحنا construct efficient scale economies، ان احنا نمينمايز السبندنجز بتاعتنا. يعني ايه الحاجات اللي ممكن نعملها تقلل الكوست بتاع الاوبريشنز. لو بصينا على الفيجر هنلاقي ان لو انا عندي low uniqueness او low differentiation و at the same time الكوست بتاع الاوبريشنز بتاعتنا is very high، ده كده الاورجانيزيشن في situation اسمه competitive disadvantage. ليه؟ لان انا اولا البرودكت او السيرفيس اللي انا بروفايد مش يونيك، مش حاجه بالنسبه للكومبيتيتورز يعني ديستينكتيف، والكاستمرز بيبقوا شايفينها ومفرقينها عن what is provided في الماركت، و at the same time الكوست اوف اوبريشن is very high، فانا كده عندي position اسمه competitive disadvantage. ما ينفعش اي organization تبقى في situation ده وتفضل performing well. اكيد يعني في وقت من الاوقات هيبقى لازم ان احنا يعني هناخد steps ان احنا ينحسن الوضع، يا اما ده مش حاجة تقدر الorganization مكملة بالشكل ده في الفيوتشر. طيب لو انا عندي هاي differentiation او هاي uniqueness، ال uniqueness بتاع products and services اللي احنا بن provide is very high، و at the same time ال cost بتاع ال operations بتاعتنا is low، كل ما نمشي في الاتجاه ده يبقى انا كده we are having a competitive advantage over our competitors. يبقى احنا كده اتكلمنا على اول two steps اللي هما establishing core strategy، وتاني حاجة competitive positioning. يبقى اخر حاجه هنتكلم عليها الامبلمنتيشن، وهنا task of marketing management is to implement those decisions through the marketing effort، وده بيحصل من خلال ثلاث حاجات، 3 basic elements of implementation. ايه هما؟ marketing mix, organization and control. marketing mix ان احنا محتاجين ان كل element من الماركتنج ميكس ده should be designed to add up to the positioning required.
اي بقى حاجه من الماركتنج ميكس هنعملها محتاجه ان هي تكون بتكونتريبيوت للكومبيتيتيف بوزيشننج بتاع الاورجانيزيشن. اي ادفيرتايزمنت فور اكزامبل بروموشن وات ايفر element من الماركتنج ميكس هنستخدمه ده محتاج يكون بيأد اب تو البوزيشننج بتاع الاورجانيزيشن. وطبعا بيقول لنا ان لازم ان مثلا الماركتنج ميكس elements اللي هنستخدمها كلها تكون يعني implemented in the same direction, كله ماشي في نفس الدايركشن, ما ينفعش يبقى فيه contradiction between الماركتنج ميكس elements. For example, ما ينفعش ان الorganization تكون providing مثلا premium product وعملاله premium positioning في الماركت, فده عامل differentiation between الproduct أو service اللي احنا we are providing بالنسبة للcompetitors, بس at the same time we are يعني charging very low price للpremium product أو service that we are providing. ده كده في contradiction, ازاي انا بقول على الحاجة دي ان هي premium او عامل لها premium positioning في الماركت و at the same time يعني البرايس بتاعها is very low. ده كده في contradiction بين الاثنين والcustomers مش هيبقوا مقتنعين بالoffer اللي انا I'm providing. Organization بتتكلم على ازاي how are we going to organize ال efforts بتاعتنا, الناس اللي موجودين في الorganization, the resources, how are we going to organize them to achieve ال strategies بتاعتنا, أو how are we going to use them to implement the strategy في الماركت. ممكن الحاجات دي طبعا تكون مثلا manpower أو financial resources. طيب أنا علشان implement محتاج أكون حاطط كمان يعني ways to control ال process أو ال implementation. محتاج إن أنا monitor ال efforts that ال marketing مثلا department is doing, أو how are we يعني implementing the strategy. لازم يكون في طريقة to control, to know if we are doing things in a right way ولا in a bad way. طيب ده ممكن نعمله ازاي؟ بحاجتين, يا اما يعني we can monitor it in two ways, by market performance او financial performance. market performance دي حاجات هست مثلا certain sales target, certain market share, loyalty of customers, دي كلها هنكون حاطينها علشان لما نيجي نعمل الimplementation نقدر ان احنا نقيس هل يا جماعة احنا وصلنا للسيلز اللي احنا كنا حاطينها, هل وصلنا للماركت شير اللي احنا كنا حاطينها. دي لو ما وصلناش يبقى احنا في حاجة غلط في الimplementation بتاعتنا. financial performance حاجات بقى هامونيتر through الcontribution بتاع البرودكت او السيرفيس financially, هل we are performing well, هل البرودكت او السيرفيس دي بتجيب profits, هل هي لا الاكسبنسز بتاعتها اكتر من الـ من الـ الـ الكاش اللي هي بتدخله. دي كلها حاجات الاورجانيزيشن محتاجه ان هي تكون يعني حطاها واحنا بنعمل امبلمنتيشن للاستراتيجي. اخر حاجه هنتكلم عليها شابتر 3, the changing market environment. احنا عارفين ان الماركتنج انفايرمنت كان بي ديفايدد انتو كومبيتيتيف انفايرمنت اند ماكرو انفايرمنت. الكومبيتيتيف انفايرمنت دي انكلودينج الكومباني اتس ايميديت كومبيتيتورز اند كاستمرز. الماكرو انفايرمنت دي الاكبر, ذا وايدر سوشيال بوليتيكال اند ايكونوميك سيتنج ان ويتش ذا اورجانيزيشن اوبريتس. طيب عندنا اندستري وعندنا ماركت. الاندستريز دي كولكشن اوف اورجانيزيشنز ويز تكنولوجي اند برودكتس ان كومن. صناعة معينة, صناعة الحديد والصلب, صناعة مثلا الهوم أبلاينسز, الشركات اللي بتأوبريت في الاندستري بتاعة الأجهزة المنزلية. لكن الماركت ده customers linked by their similar needs. الكاستمرز اللي مثلا مهتمين بحاجة معينة, اللي هيشتروا certain type of products معينة, دول بنسميهم market. لكن الindustry دي الحاجة الأكبر اللي هي الصناعة ككل, الصناعة على بعضها.
طيب الorganization محتاجة تعمل analysis للmacro environment اللي احنا زي ما قلنا اللي هي the wider social, political and economic setting in which it is operating. بنعمل حاجة اسمها best analysis أو best analysis ساعات بنسميها, اللي هي بنعمل analysis للeconomic circumstances بتاعة اللي احنا we are operating in, the social, legal, technological and political. طيب ايه هي الماركتنج استراتيجيز اللي الاورجانيزيشن كان بيرسو؟ اول حاجه الجلوبال بوزيشننج, وده ان احنا تو ثينك جلوبالايزيشن اند فوكس كور كومبيتنسز, ان احنا نحاول ان احنا نعمل بوزيشننج للاورجانيزيشن جلوبالي, مش بس ان انا اكون لوكال كومباني, لا انا بعمل جلوبال بوزيشننج للاورجانيزيشن. ممكن نيوز الماستر براند, وان هي دي براند ايدنتيتي ذات لينكس اول بارتس اوف ذا بزنس, بيكون عندي مين براند فور اكزامبل زي جنرال موتورز, دي الماستر براند. تحت الماستر براند ده هنلاقي في براندز كتير, مثلا زي في التي في مثلا الشانلز بتاعت سي بي سي, هتلاقي في هي اسمها سي بي سي, في سي بي سي دراما, سي بي سي سبورتس, سي بي سي نيوز. يبقى الماستر براند هنا هي السي بي سي, وتحتيها بقى يعني اذر براندز طالعة منها. كمان في حاجة اللي هي the integrated enterprise and end user focus. هنا الorganization بيبقى عندها challenge of managing people, processes and infrastructure to deliver value to end users. يبقى هنا الorganization محتاجة تعمل integration لكل ال resources اللي عندها to better serve the customers, ان يكون ال end يعني عندها end user focus, focusing على اللي هياخد البرودكت او السيرفيس ده, الاند يوزر محتاجين ان احنا نفوكس عليه ونشوف ازاي هن انتجريت كل الريسورسز اللي عندنا ليه ان احنا نسيرف الاند يوزر ده. في كمان best in class processes, وهنا بيتكلم ان الكاستمرز يعني for example they do not only compare airline services just with that of other airlines, لا ده في new standards for the airline to meet بتيجي from service excellence at companies such as مثلا Marriott hotels. فأنا دلوقتي عندي challenge to meet world class standards from wherever they come, يعني ال customers دلوقتي مش بس بي compare مثلا Egypt Air ل British Airways, لا هو ممكن يكون بي compare Egypt Air لل Marriott hotels experience اللي هو بياخدها لما بيروح يقضي مثلا vacation في certain hotel, بيشوف ال difference في quality of providing the service, ال hospitality هنا وهنا, مثلا النظافة هنا وهنا. فبالتالي بقى في new challenges facing the organizations, إن مش بس they are يعني being compared لل competitors بتوعهم, لا ده كمان في standards جديدة بتيجي من ممكن sectors تانية أو يعني industries أو services و products أصلا تانية مختلفة عن what they are providing. في كمان عندنا mass customization اللي هي product or service tailored to the individual customer requirements. إن organizations دلوقتي بدأت تحاول تعمل حاجة اسمها mass customization, إن أنا بcustomize للdifferent customers بس بشكل كبير. يعني كان زمان اسمه ماس ستاندردايزيشن, ان انا بنزل برودكت واحد او سيرفيس واحده لكل الكاستمرز بتوعي, لا انا دلوقتي ام فوكسنج على اشوف حتى التايني ريكويرمنتس بتاع الكاستمرز لو فيها ديفرنسز, لا ده انا بحاول اعمل ماس كاستمايزيشن, يعني اقدم البرودكت والسيرفيس لعدد كبير قوي من الناس, وات ذا سيم تايم مش نفس البرودكت, بغير فيه على حسب النيدز بتاعه الكاستمر اللي قدامي. اخر حاجه breakthrough technology, وهنا applying a new technology, ان الorganization هتبتدي تشوف ايه النيو تكنولوجيز اللي ممكن ان هي تستخدمها تساعدها in providing better products and services. اخر حاجه هنتكلم عليها في chapter 3 is the product life cycle, والفيجر اللي قدامنا بيوضح لنا ان احنا عندنا 4 stages
in the product life cycle. أول حاجة الintroduction أو launching بتاع البرودكت أو السيرفيس, growth, maturity and decline. الintroduction stage, هنا product is launched into the market and sales are slow to pick up. Customer and distribution have to be found and convinced. يبقى في الintroduction stage احنا we are just introducing or launching our product into the market, فهنا السيلز بتاعتنا بتبقى لسه قليلة. ليه؟ لان انا لسه new product او service, وبالتالي لسه الكاستمرز مش عارفيني او مش متعودين عليا, فبالتالي بتاخد وقت شوية علشان ابتدي اعمل يعني good sales. في الستيج دي كمان احنا محتاجين ان احنا نفايند اصلا الكاستمرز والديستريبيوشن بتوعنا, ان انا محتاج ادور عليهم ولاقيهم واوصل لهم, وان انا اكونفينس ذم باي ماي نيو برودكت او سيرفيس. تاني حاجه الجروث ستيج, هنا هنلاقي ان في رابيد انكريز ان سيلز, السيلز بتاعتنا بدات تزيد وبتزيد بشكل كبير. البرودكت ستارتس تو اتراكت ديفرنت تايبس اوف كاستمرز, هيبتدي بقى الناس عرفت البرودكت او سيرفيس بتاعتي, ببتدي ان انا attract new customers, و repeat purchases may start, ان انا خلاص انا ممكن ال customers اشتروا مني مرة لقوا الكواليتي وال بتاعة البرودكت او سيرفيس بتاعتي كويسة, يبتدي ان هم يشتروا تاني وتاني وتاني. ال third stage is maturity stage, هنا ال growth slows down significantly, هيبتدي ال sales بتاعتنا او ال growth بتاع ال sales بتاعنا يسلو داون, مش بيزيد قوي بقى. Last longer than the previous one, اللي هي والماتوريتي ستيج is the most challenging one, هي ستيج بنوصل لها وبنفضل فيها الفترة, وبالتالي هي most challenging عشان انا محتاج امينتين a certain يعني level كده of يعني market presence و sales للcustomers, فبالتالي دي بتبقى most challenging. هنا بيبقى فيه severe competition, market fragmentation and declining profits, بيبتدي يبقى فيه يعني competition قوية, والماركت بيبتدي يتقسم between the competitors بقى, يعني تلاقي كل شوية customers كده رايحين عند organization معينة, هما دول customers بتوعها, وبالتالي ال profits بتبتدي ان هي تقل. هنا هنلاقي كمان weaker competitors will exit, يعني ايه؟ يعني الcompetitors اللي مش قادرين يكمبيت في الماركت, مش قادرين ان هم ينافسوا, هنلاقيهم ان هم بيترمينيت الoperations بتاعتهم, بيexit الماركت خالص. Fourth stage is the decline stage, وهنا هنلاقي ان في rapid decline of the sales of the product, a change in customer taste or an increase in competition, and customers seeking better solutions. في ال decline stage هيبقى السيلز بتقل بشكل كبير. ده بيحصل ليه؟ عشان هنلاقي ان ال customers مثلا ال taste بتاعهم اتغير, بقى في increased competition, ال customers بدأوا يدوروا على better solutions, عايزين solution احسن او جديد لل problems بتاعتهم او لل needs وال wants بتاعتهم. آخر حاجة هنتكلم على industry evolution and forecasting, وبيتكلم ان الindustry ليها three stages, هي الemergence, transition to maturity and decline. في الstage of emergence هلاقي ان الissues اللي facing الorganizations يعني operating in a certain industry هتبقى حاجات زي التكنولوجيكال انسرتينيتي, كوميرشال انسرتينيتي, كاستمر انسرتينيتي اند شانل انسرتينيتي. دي الايشوز اللي فيسينج الاورجانيزيشنز ان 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 ايمرجينج اندستري, كلها حاجات ريليتد للانسرتينيتي, لان هي حاجه لسه اندستري ايمرجينج, حاجه لسه بتبدا صناعه جديده, وبالتالي في لسه انسرتينيتي من كل النواحي. هنا ال يعني ال strategies اللي ممكن ال organizations تستخدمها تبقى حاجات زي ان انا I need to locate the innovators and early adopters, اللي هم مين؟ اللي هم الناس اللي بيبقى عندهم استعداد ان هم
يجربوا حاجة جديدة مثلا او يأدوبت نيو تكنولوجي او نيو يحبوا يجربوا نيو برودكت او سيرفيس. دول I need to locate them. هنا we are still establishing the standard. يعني انا هنا لسه لان هي حاجة emerging, حاجة مش موجودة. ف we are establishing the standards and we need to encourage the trial. احنا محتاجين ان احنا يعني نشجع الناس ان هي تجرب الحاجة الجديدة اللي احنا we are offering. طيب transition to maturity stage 2. هنا هنلاقي ان في slow growth, failing products, في عندنا excess capacity, intense competition, increased customer power, و extended product line. هنلاقي ان الجروس هنا بدا يسلو داون زي ما قلنا في اي مرحله من مراحل ماتوريتي. الجروث بتاع السيلز مثلا او الكلام ده بيبتدي ان هو يسلو داون, مش بيزيد بشكل كبير. هنلاقي ان في بقى برودكتس يا اما بتثبت نفسها ان هي دي ناجحه يا اما فيلينج برودكتس, هيبتدي بيبان انهي برودكتس اللي مش هتقدر تكمل. هيبقى في انتنس كومبيتيشن, الكومبيتيتورز بقى دلوقتي الاندستري از استابليشد, فبالتالي دخل كومبيتيتورز جداد بقى. يعني في كذا اورجانيزيشن ار اوبريتنج, لا هبتدي الاقي في ناس جداد عمالين يدخلوا معانا. وانكريس كاستمر باور, هيبتدي ان الكاستمرز ليهم سي بقى في الحاجات اللي احنا وي ار بروفايدنج, وبيأثروا بشكل كبير على الديسيجنز بتاعتنا, لان انا لازم اسمعهم علشان اقدر ان انا افضل مكمل في الاوبريشنز بتاعتي. اكستندد برودكت لاين, هيبتدي الاورجانيزيشنز تانتروديوس نيو برودكت لاينز, تعمل بقى ايه يعني انا بقدم برودكت معين, هبتدي انزل بقى منه فرايتيز, اعمل برودكت لاينز جديده وهكذا. الاستراتيجيز هنا اللي هنستخدمها ماركتنج ميكس ماركتنج, هبتدي استخدم بقى الماركتنج ميكس اليمنتس بشكل اكبر علشان اعمل ماركتنج بشكل احسن. Customer retention and segmentation, هبتدي ان انا segment الكاستمرز, هبتدي ان انا احاول احافظ عليهم. Customer retention, ان انا بحاول احافظ عليهم ان هم ما يروحوش للcompetitors بتوعي. هبتدي افوكس على الefficiency, ان احنا نبتدي نعمل ان provide the services او products بتاعتنا بس بlower costs, ومحتاج ان انا اعمل coordination between all يعني the resources وال departments بتاعت الorganization. آخر stage اللي هي the decline stage, هنا substitution by newer technologies, هيبتدي ال issues اللي بنface ان احنا هيبتدي يخش new technologies, فبالتالي ال industry دي بدأت ان هي يعني تخلص. Demographic change, بيبتدي يحصل تغيرات في اللايف ستايل مثلا بتاعه الناس, الايجز, الكلام ده كله. اي ديموغرافيك تشينج بيبتدي يحصل هتلاقيه بيغير في الاندستري, وممكن يخلي نيو اندستريز تدخل او تجت استابليشد. هنا الاستراتيجي يا اما ان انا افوكس اور تو دايفست. طيب دايفست يعني ايه؟ يعني انا هبتدي اخرج خالص من الاندستري, هي الاورجانيزيشن هتبتدي ان هي مش تعمل دايفست, دي عكس الانفست, ان انا مش بعمل انفستمنت في الحاجه, لا بخرج منها خالص, ببتدي ان انا ما احطش فيها فلوس, او بان انا افوكس على سيرتن سيجمنت, يعني سيجمنت صغيره قوي, دول الناس هم مكملين في بيشتروا البرودكت او السيرفيس اللي انا ام بروفايدنج, او يعني دول خلاص هبتدي ان انا افوكس على الحبة صغيرين دول, وببتدي ان انا يعني ببروفايد them with البرودكت او السيرفيس. طيب ايه الكاركتريستيكس بتاع each stage؟ في الاميرجينج stage هنلاقي ان فيه زي ما قلنا uncertainty عالية, و big losses can be associated, الorganizations ممكن يبقى بتincur big losses. في الترانزيشن to maturity الانسرتينيتي هتبتدي تديكلاين, تقل شوية الانسرتينيتي, بس الكمبيتيشن هتنتنسيفايز, هتبتدي الكمبيتيشن زي ما قلنا ايه تزيد, لان خلاص دي حاجة استابلشت اندستري, فبالتالي هتلاقي ان كل شوية يخش حد جديد عايز يكمبيت في الماركت. اخر ستاب هي الديكلاين ستيج, وهنا قلنا بيبقى في emergence of substitute or demographic shift, وقلنا ان الـ two strategies that we can use هما ان انا either to
divest أو to focus on the efficient supply of a certain يعني strong segment. لو السيجمنت دي هقدر ان انا provide them with البرودكت او السيرفيس وهيبقى العائد منه كويس, خلاص ببتدي ان انا افوكس بس على السيجمنت السترونج دي. كده احنا عملنا ريفيو سريع على شابتر 1 2 and 3 ودلوقتي هنحل some questions. In 1982, British Airways decided to disregard all existing business processes and operations. A choice was made to only use customers and their needs as the basis for redesigning the company. This reflects the practice of زي ما اتكلمنا ان ده البان company marketing. And organizations, what is the matching of its activities to the environment in which it operates and to its own resource capabilities? طبعا ده ال definition of a strategy. What are researchers who are hired by organizations to pretend to be customers and secretly evaluate the quality of the customer service? دول اللي كانوا British Airways استخدموهم, وقلنا ان دول اسمهم mystery shoppers او flyers. What are activities toward developing an understanding of customers' current and future needs? طبعا ده the definition of market orientation. One of the drawbacks of the what is that customers are not part of the organizational strategy. طبعا ده drawback أو a disadvantage of product push marketing, إن أنا هنا مش بهتم ب what are the needs and wants of my customers. لا, أنا I am providing them with أو I am offering a certain product or service without يعني إيه asking my customers أو من غير ما نشوف الماركت محتاج إيه أو الكاستمرز محتاجين إيه. أنا عندي حاجة وإيه I'm بس I want to sell it. Developing effective responses to changing market environments by defining market segments and developing and positioning product offerings for targets is known as the definition of strategy. What is doing things right while doing the right things is what. زي ما قلنا ان ال efficiency هي doing things right, لكن doing the right things هو ال effectiveness. وكنا قلنا ان ال strategy is more concerned with effectiveness than efficiency. ال strategy بتهتم ب that we are doing the right things, بس مش بتفوكس على are we doing the right things دول in a right way ولا لا. Good Life Company is creating a list of competencies and weaknesses that the organization has. This is known as ده طبعا analysis of organizational resources. بتعمل list of a competencies او a الgood points بتاعتنا وايه الweaknesses بتاعتنا, ده known as analysis of organizational resources. The products and services that have been around for some time but have so far failed to establish themselves in their markets are known as طبعا دول none of the above, ودول اسمهم ال sleepers. B&G strategy focus is to increase sales through market expansion. This can be achieved through طبعا لو أنا company and I want to increase my sales through market expansion, ممكن أعمل ده من خلال إيه؟ إن أنا attract new customers, I can increase the use frequency بتاع ال product أو service بتاعتي, إن الكاستمر اللي بيشتري مني يستخدم الحاجة دي بشكل أكبر فيبتدي إن هو يشتريها كذا مرة, أو by introducing new products. وهنا يبقى الانسر هو دي all the above.
what can be created out of any of the company's strengths or distinctive competencies relative to the competition. The definition of differential advantage. In SWOT analysis, uncertain economic environment is considered as opportunity, threat, strengths ولا weakness. قلنا الحاجات اللي related للenvironment دي بتبقى بتشكل يا إما opportunity أو threat، لكن الحاجات اللي related لحاجات internal في الorganization دي بتشكل weakness أو strengths. وبالتالي the uncertain economic environment دي تعتبر threat. Through construction of efficient scale economies, cost minimization in R&D, service, sales force and advertising, a company can achieve, طبعا can achieve cost leadership. The three basic elements of implementation are, احنا قلنا ان عندنا marketing mix, organization and control. MK Store sets a low cost advertising budget. This is considered as طبعا دي weakness عشان دي حاجة internal، وال low cost advertising budget دي ممكن تكون بتأثر على sales بتاعت ال products أو services ال we are providing، وبالتالي دي weakness. Therefore they need to review their advertising budget. محتاجين يشوفوا لو دي البادجت مش مناسبه، محتاجين ان احنا نزود مثلا ال advertising funds. What are collection of organizations with technology and products in common؟ قلنا ده definition of industries. Best analysis stand for، قلنا stand for political, environmental, social and technological. What is or are an example of economic and political environment factors? Employment rate, internationalization and globalization, both A and B ولا none of the above. طبعا ال employment rate وال internationalization و globalization دول كلهم examples of economic and political environment factors. What is the third stage in a product life cycle? قلنا the third stage هي maturity. عندنا introduction, growth, maturity and decline. At the which stage of the product life cycle sales are slow to pick up? قلنا ده في ال introduction stage عشان احنا لسه بنبدأ، وبالتالي بيبقى السيلز بتزيد بشكل قليل. A significant slowdown in growth occurs at which stage of a product life cycle؟ قلنا at the maturity stage. ليه؟ لأن هنا بيبتدي خلاص البرودكت أو السيرفيس دي واخدة يعني وضعها في الماركت، بيبتدي يبقى فيه competition عالية، بس الجروث في السيلز مش بيزيد، بتفضل ممكن يعني ثابتة إلى حد ما. Best is the analysis of، طبعا ده analysis of macro environment، قلنا ال economic والsocial والtechnological والpolitical environment، فبالتالي ده analysis of macro environment اللي هي الوايدر يعني environment in which the organization is operating. Product or service tailored to the individual customer requirements is called قلنا mass customization. ان انا بproduce products و services بس tailored على ال needs وال wants بتاعت ال individual customer. Marketing environment can be divided into طبعا competitive environment اللي هي بتتكون من الكمباني والكمبيتيتورز بتوعها والكاستمرز بتوعها، والماكرو انفايرمنت زي ما قلنا اللي هي الايكونوميك بوليتيكال انفايرمنتال تكنولوجيكال اليمنتس او فاكتورز.
In industry evolution, the emerging stage is characterized by, قلنا في الايفولوشن ستيج بيبقى فيه very high uncertainty. The two strategies that could be pursued in the decline stage of industry evolution are, قلنا يا إما بن divest أو بن focus on the efficient supply of a strong segment. يبقى both A and B. Repeat purchases may occur in which stage of the product life cycle? قلنا in the growth stage. كده احنا عملنا ريفيو على شابتر 1 2 and 3 واخدنا شوية اسئلة عليهم. كده الريفيجن بتاعنا خلص. Thank you and good luck.